داں پنچمی روچ ءِ توکا اے لانگ مارچ مکران، جھالاوان، ساراوان، کوئٹہ و کوئٹہ ءَ پد مرچی شہید مہمان و ڈیرہ غازی خان ءَ اتکگ۔ مئے دھرنا ہما ٹائم اسکا جاری بیت کدی وتی ہمے مردم کہ گرفتار کتگاں ڈی جی خان انتظامیہ یلہ کنگ نہ باں۔ و دومی انچو کہ شما نشتگے تا ما اناؤنسمنٹ نہ کنے، دھرنا کنٹینیو استے۔ ہرچی شمے لوگ ءِ مردم استا، آ درستاں بیارے ہمے روڈ ءِ سرا۔ مرچی ڈی جی خان ءِ انتظامیہ را ہمے گوشگ لوٹے ما کہ تئی 144 ءِ دفعہ ما نہ منیں۔ تئی ہما قانون کہ مئے مردماں گار و بیگواہ کا، مئے مردمانی لاشا دور دا، ہما قانون ءِ توکا ما آ قانون ءِ جند ءَ نہ منیں کہ تئی یک ریاستے و تئی ریاست ءِ توکا پنجاب ءَ دگہ قانونے تو آرتا و بلوچستان ءَ دگہ۔ سنگتاں، باندا 12 بجا ءَ ڈی جی خان ءِ توکا یک احتجاجی ریلی در کئے۔ او ما شمئے درستاں شمے لوٹ ءَ کنیں کہ انچو کہ شما ادا اتکگئے، ایشاں گیش احتجاجی ریلی ءَ بار بئے۔ و مارا اے انتظامیہ، اے ریاست ءَ را اے کلوہ دئیگ لوٹی کہ بلوچ وتی نسل کشی ءِ خلاف یک جاگہ و یک مشت در اتکا و مرچی سرجمیں بلوچستان آ تئی سیمسر ءَ نہ منی۔ ڈی جی خان ہزاراں سال ءَ بلوچستان ءِ بار بوتا و مرچی بھی بلوچستان ءِ بارے و مرچی ڈی جی خان ءَ وتی بلوچستان ءِ آؤکیں زالبولانی، کماشانی، چکانی، اے درستانی تحریک ءِ گوما وتارا ہوار کنگی و ایشاں شو گیش مزنیں تعداد ءَ جلسہ ءِ توکا ہوار بوگی ایں۔ شمئے باز باز منتواراں۔ و نعرانی جواب ءَ بدیے، نظم و ضبط ءِ خیال ءَ بکنے۔ ہر سنگت ہر جاگہ اوشتات کہ ہما جاگہ بنندے۔ اے مردماں سکی بلائیں سفرے جتا اتکگاں۔ ایشانی خیال ءَ بدارے و درستاں گیش ادا کہ شما اتکگے، وتی مچی ءَ را یک معائنہ ءَ بدیے۔ بلوچستان یکیں بلوچستانے کہ 1000 سالے آبادے۔ بلوچستان ءِ یک جتائیں سیمسرے استے، آئی ءِ زبانے استے و آئی ءِ مردم استا۔ مرچی ما و شما بیائے اے بارڈر ءَ نہ منے و بلوچستان ءِ سرجمیں بلوچ ءِ واستہ، بلوچستان ءِ واستہ تحریک ءَ گوما وتارا ہمگرنچ بکنے۔ بلوچ نسل کشی! بند کرو! بند کرو! بلوچ نسل کشی! بند کرو! بند کرو! اے دھرنا کنٹینیو ایں، ما شمئے درستاں شمے لوٹ ءَ کنے کہ شما بنندے و تاں مئے مذاکرات ءِ واستہ اگر کسے کئیت ہما ٹائم اسکا ما اے دھرنا جنزنوں۔ و پدا ما شمارا ہمے لوٹ ءَ کنگا اوں کہ باندا 12 بجا ما وتی ریلی ءِ اعلان ءَ کنگا اوں۔ ٹائم ہمے 12 بجہ ایں، بلے جاگہ ما شمارا گوشیں و شما اگش ہمے لوٹ کنے کہ وتی لوگاں اش در بیائے و بلوچ تحریک و اے لانگ مارچ ہما تحریک استے، آئی ءَ را سپورٹ بکنے۔ مارا و شمارا درستانا لاش بوگی نہ ایں، ما و شما درا لاش بوگ ءِ واستہ آباد نیاں، زندگ نیاں۔ و اے کلوہ مارا اے ریاست ءَ را یک جاگہ دئیگی ایں کہ ما ادا نشتگیں آباد ایں، تو مئے ورنانا جت نہ کنے، تو مئے زالبولانا تشدد کت نہ کنے۔ منتواراں۔ مڑاہداریں چاروکاں، شما چارگا کہ دروش پوائنٹ لائیو ءَ ڈی جی خان ءَ، بزاں کہ ڈیرہ غازی خان ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہمے گپ جا کہ اے دھرنا ادا مرچی گدائی چوک ءَ چلیت ایں، تاکہ ہما مردم گرفتار بوتگاں ریلیز کنگ نہ بوت ایں۔ و باندگی ریلی ءِ اعلان ہم 12 بجا کتگی۔